اس بریک اچھی لگی ہے پریم پیزا شاپ۔ اج اتھا بھی ایک بہت ہی بڑی افطاری ہے۔ اے انہاں سیٹنگ کیتی ہے، اندر بھی سیٹنگ ہوئی ہے، اتھا عوام بھی نا اتھا ایزیلی افطاری کری سکنی ہے۔ اور تکی تا یہ پتہ چلنا کہ 200 یا 300 بندے نا اتھا بندوبست ہوسی ہے افطاری نا۔ کتنے بندے نی کوئی افطاری ہے؟ اساں اپنے طرفوں رکھے 150 بندے، 200 جیہڑے اللہ نے، جیہڑے بندے آئی گئے۔ آنے تگڑی افطاری ہون گئی ہے۔ بس ٹھیک ہی ہے جی، ماشاءاللہ۔ نواباں نی افطاری پچھے اساں دو افطاریاں چھوڑی تا آئے ہاں سچانی۔ نواباں آخیا تاں اساں آخیا ماڑی گل ہے ہن۔ تساں کی فون کیتا، تساں آخیا دو افطاریاں نے، میں اج کینسل کرو دو افطاریاں۔ نواباں آخیا وے نہ جو بندہ اے چنگا نہیں ہے۔ بڑا نام بجھی تا اساں آئے ہاں نواباں نے محلے۔ اج بہت ہی گرینڈ افطاری ہونے والی ہے۔ نہیں، ایڈی بھی کوئی۔ دو افطاریاں چھوڑی تے آئے ہاں، اے تیسری پر آئے ہاں۔ اوہو، تری پر آئے نے جی۔ تے جس افطاری پچھے اساں افطاریاں چھوڑی تے آئے ہاں، او ہے تساں تک جی۔ سموسے، دو سموسے، چپس، دو پکوڑے۔ کتنے؟ تساں بندے کتنے ہو؟ قسم سے کھانے والے بنو، میں 50 کھوا لی سموسے، کلے پھر کھانے پیسن نہیں۔ جے میں کھائی رہا تو پھر؟ نہیں کھان ہونے۔ تو اگلی بار جے میں کھائی رہا، جے میں کھائی رہا، تو اسی چھوڑ، تو اسی چھوڑ۔ سموسے نی گل کر، جے میں کھائی رہا تو؟ 50 100 کو نہیں کھان ہونے۔ 50 نی گل نہیں، اجے تو رکھے، انہاں نی گل کرنا پیا۔ نہ، نہ۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گڈو نکلے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ، نظر پینی ہے اپر آسماناں پر۔ موسم ہویا ففٹی ففٹی بارشاں آلا، نہ ہی دھپ ہے تے نہ ہی بارش ہے، موسم بہت ہی پیارا ہویا۔ تے ساڑا ٹور اج بہت ہی دور ہے۔ اج اساں کی ملیاں ترے افطاریاں، انہاں وچ اساں سلیکٹ کیتی ہے ایک افطاری۔ بڑیاں افطاریاں چھوڑی نا تے اساں درمیانی جی افطاری چنتی ہے۔ تے باقی تساں دیکھو ہے اج اساں کدھر جاساں کہ موسم نی اپڈیٹ اے ہے کہ ملا جلا رجحان ہے، نہ بارش آلا موسم ہے تے نہ ہی دھپ آلا موسم ہے۔ اج اگر اساں دھپا بہنا چاہو نا تاں ایزیلی بہی سکنے ہو۔ بوٹیاں بڑی ایسا ایسا پھوٹ نکلنا شروع ہوئی گیا، انہیں کہ اساں کنڈیا سی تے کہ مہینہ ریسٹ ہی نہ کیتا تے اس بعد ہن ایسا ایسا انہیں پتر نکلی رہے۔ مین کہ بہار سٹارٹ ہوئی گئی ہے۔ بیکراں نے بوٹے نال بھی پھل لگے، اگر روزہ نہ ہونا سی تاں میں انہاں کی چوپاں وار۔ انہاں نا رس بہت ہی میٹھا ہونا ہے اور اساں نکیاں چوپنے ہی ہونا سا تاں بڑا مزہ اچھنا ہونا سی۔ اساں پورا بوٹا لنڈا کری اوڑنے ہونے ساں۔ بوٹے نال کوئی پتر شتر رہنا کوئی ہونا سی اور نہ ہی ٹالی کوئی اس طرح رہنی ہونی سی۔ بوٹا پورا لنڈا ہویا ہونا سی اور دوبارہ مولنا سی۔ تاں پھر اسی پتر ہی نکلنے سن، پھر پھل کون نہیں نکلنا سی۔ تاں باقی گیٹ کھولنے آں، موٹر سائیکل کڈنے آں، تیاری کرنے آں اگے روڈے پر۔ بریک ساڑی اچھی تے لگی ہے سمروٹھا موڑ وچ، نہ سمانی سپر سٹور اگے لگی ہے تے نہ ہی حافظ جی سٹور پر لگی ہے۔ ساڑی بریک اچھی لگی ہے پریم پیزا شاپ پر۔ اج اتھا بھی ایک بہت ہی بڑی افطاری ہے۔ تے اساں ٹور تھوڑا اس تو اگے، اساں اتھاں نی افطاری چھوڑساں۔ اے جانے سوں پہلے تساں کی اساں اے سین چیک کرائی اساں۔ اے انہاں سیٹنگ کیتی ہے، اندر بھی سیٹنگ ہوئی ہے، اتھا عوام بھی نا اتھا ایزیلی افطاری کری سکنی ہے۔ اور تکی تا یہ پتہ چلنا کہ 200 یا 300 بندے نا اتھا بندوبست ہوسی ہے افطاری نا۔ بٹ صاحب تا دیہاڑی نے بیٹھے ہوئے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بسم اللہ۔ بٹ صاحب کیا حال ہے؟ شکر اللہ۔ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ اج گمانڈ افطاری ہون گئی ہے؟ انشاءاللہ۔ تے کیا آخنے کتنے کوئی بندے نی ہے افطاری؟ اے بندیاں نی تے کوئی نہیں دسیا نہیں، پر اندازاً کیا لگنا ہے؟ سارے کوئی 200، 300؟ 200، 250 بندہ ہوسی ہے۔ تے تساں کاروبار کیسا جائی رہیا؟ الحمدللہ۔ سلنڈر شلنڈر اج خالی رکھے ہوئے نے؟ یس، سلنڈر۔ مرغا شرغا ختم ہوئی گیا؟ مرغا ختم۔ باقی رینٹ شینٹ، گڈی؟ شکر اللہ نظام چل او بھی کرنے ہوئے؟ ہاں، کرنے ہوئے۔ باقی آپاں پہ گئے کھنجوراں وغیرہ انہاں کھڑیاں یا تے باقی فروٹ وغیرہ کٹن گئے۔ تیاریاں بھرپور جاری ہیں۔ پریم پیزا شاپ سملوٹھا موڑ۔ کہ انہاں نے اندر سیٹنگ ماشاءاللہ بہت ہی پیاری ہے۔ السلام علیکم، السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ افطاری رکھی نا اج۔ جی، جی۔ بہت تگڑی افطاری لگی رہی ہے اساں کی۔ کتنے بندے نی کوئی افطاری ہے؟ اساں اپنے طرفوں رکھے 150 بندے، 200 جیہڑے اللہ نے، جیہڑے بندے آئی گئے۔ تساں دیہاڑا نہیں صحیح سلیکٹ کیتا۔ اج اساں کی ملیاں ترے افطاریاں۔ اے تساں نصیب ہے نا۔ تے ایک گرائیں وچ افطاری ہے، اساں سنتا ہی ہوسی آؤ۔ آہو، سنتا۔ تے ایک ساڑے کوئی دوستاں نی افطاری ہے۔ اے ہن نصیب ہے، اساں نے ترے تے افطاریاں اساں تے اساں ہن اساں پر سلیکٹ اساں کیہڑی کرساں؟ چلو۔ پر اساں جانا جانا انہاں کی ٹائم دے جلنے آں جی۔ اساں آئے ہو ادھر۔ ہور سناؤ؟ شکر اللہ نا۔ تے کیا کیا افطاری چ؟ افطاری چ کیا ہوسی؟ فروٹ۔ افطاری ہے، کھانا بھی ہے نال؟ کھانا بھی ہے، بریانی ہے۔ بریانی ہے؟ ہاں۔ او تیار شیار ہوئی گئی ہے؟ او دمے لگی۔ او صحیح چیک کرانے آں، باقی سانی اندر ہی لک چیک کرانے آں انہاں نی۔ ماشاءاللہ لک بہت ہی پیاری ہے۔ اے کاؤنٹر ہے انہاں نا، تے باقی اے سیٹنگ ہے انہاں نی۔ اے میل واسطے ہے، تے ادھر تساں ادھر جاؤ تے ادھر فیمیل واسطے ہے۔ سیٹنگ بھی ماشاءاللہ بہت ہی پیاری ہے۔ اتھا اے صوفے لائے گئے عوام واسطے۔ اور نیچا بھی ماشاءاللہ تساں چیک کرو، تے فرنٹ بھی تساں چیک کرو، چھت بھی چیک کرو، پکھے شکھے، اے سی، ایل سی ڈی، ایوری تھنگ تساں کی اتھا ملسی ہے۔ تے باقی تساں چیک کرانے کھانے سائیں کیا ملسی ہے۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ، پاپے آ رہے جی۔ السلام علیکم۔ ٹھیک ہے سارے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ نے کرم۔ بڑیاں دیہاڑیاں بعد نظر آئے ہو۔ بس اتھا ہی ہونے ہو، تساں کون ہی غائب ہو؟ اساں غائب ہاں، اساں لوڑنے ہی کونی اساں تے۔ لبھاں کتھوں اساں؟ اے دیہاڑے رمضان ہے، چھپے ہیں۔ تے اج ماشاءاللہ افطاری رکھی نے؟ جی جی، ماشاءاللہ۔ آنے تگڑی افطاری ہون گئی ہے۔ بس ٹھیک ہی ہے جی، ماشاءاللہ۔ 150، 200، 300 بندہ ہوسی ہے؟ ہاں، 200 تقریباً۔ 200؟ جی۔ تے کیا دے رہے ہو عوام کی اج افطاری وچ؟ اج بریانی دے رہے ہیں، فروٹ دے رہے ہیں، پکوڑے، سموسے، شربت، بس یہ چیزاں۔ تے باقی اس پچھے سال ہوئی گیا مالی؟ ہاں، نہیں، 6، 7 مہینے۔ ہاں، 6، 7 مہینے۔ اس طرح افتتاح کیتا سی، اس ویلے تساں کیتا سی پیزا شاپ نا۔ تے اج کل ماڑے خیال نال ہانڈیاں شانڈیاں وی ملی رہیاں۔ ہوٹل بھی کھولی گیا۔ رمضان وچ بند کیتا تے رمضان کول بعد کھولساں۔ کہڑی کہڑی ورائٹیاں اتھا ملی رہیاں؟ اتھے باربی کیو آ تے کڑاہی تے ہانڈی۔ کڑاہیاں تے ہانڈی۔ جی۔ تے کہڑی پرائس ہی ملی رہیاں؟ پرائس جیڑی چکن کڑاہی ہے، او تقریباً 2000، 2200 روپے نی ہے، تے جیڑی بون لیس ہی، او تقریباً 2700، 2800 روپے نی ہے۔ تے جیڑی مٹن ہی، او 3400، 3500 روپے نی ہے، تے ہاف 2000 روپے نی۔ تے کیا رسپانس ملی رہیا عوام نا؟ رسپانس ماشاءاللہ ٹھیک ہے۔ ہن رمضان نواں نواں کھولیا سا، رمضان نی وجہ سوں بند کری چھوڑیا سا۔ انشاءاللہ پھر ایک واری اوپن کرساں تے رسپانس عوام دے۔ عیدی کھلسی یا عیدی سوں بعد ہی ہے؟ عیدی سوں بعد۔ عیدی سوں بعد ہی ہے۔ ٹھیک ہے، جزاک اللہ، شکریہ۔ ٹھیک ہے، اساں جلنے ہاں جی۔ انہاں اگے ٹینٹ سروس وی آ، اساں چیک کرنے آں اتھا اج بریانی کیسی تیار کیتی جائی ہے۔ ماما جی، ٹینٹ سروس پر اساں آئی گئے ہاں، اتھا ماڑے ہلے روح افزا تیار ہون گیا عوام واسطے۔ اتھا اے عوام کی پلایا جاسی ہے، ماشاءاللہ انہاں نے دو بوتلاں آندیاں ہیاں۔ تے اتھا جیڑی کوالٹی دتی جانی ہے عوام کی ماشاءاللہ بہت ہی پیاری دتی جانی ہے۔ جی بس، سنگت دوستی نا سارا کم ہے۔ تے اللہ خیر کرے تے بریانی سنی ہے، جیڑی ہوئی سکی خدمت کرساں۔ تے روزیاں دیہاڑے وی افطاری کراساں اور بہترین کراساں ماشاءاللہ، اللہ خیر کرے۔ اج آنے افطاری بہت تگڑی ہون گئی ہے۔ جی جی ماشاءاللہ، کوشش ہے چنگی وے۔ تے اللہ کرم کرسی۔ ہاں۔ تے بریانی اساں ہن دمے لائی ہے، تے اساں ماڑے ہلے ہن چیک نہ کرائی سکنے۔ نہیں تے دیدار کراں۔ دیدار اساں کراواں لازمی۔ تے باقی ماشاءاللہ فروٹ جائی رہیا جی۔ فروٹ جائی رہیا جی۔ کٹیا ہوا اے فروٹ جائی رہیا ماشاءاللہ۔ تے باقی ہے کہ اتھا عوام کی ساریاں ورائٹیاں ملسن ہے۔ کھانا وی ملسی ہے اور اس بعد افطاری وی ملسی ہے۔ تے افطاری ظاہر ہے پکوڑے سموسے تاں ہونے ہی ہے، باقی ہے کہ عوام کی فروٹ وغیرہ دتا جاسی ہے، کھجوراں ہوسن ہے۔ نواباں نی افطاری پچھے اساں دو افطاریاں چھوڑی تے آئے آں سچانی، پر اے اساں نواب نہ سمجھے، نواب اگے رٹے بیٹھے ہوئے۔ رٹے لینے، اساں تے نہ تیناں چ نہ 13 چ۔ نواباں آخیا تے اساں آخیا ماڑی گل ہے۔ ہن تساں کی فون کیتا، تساں آخیا دو افطاریاں نے، میں اج کینسل کرو دو افطاریاں۔ نواباں آخیا وے نہ جو بندہ اے چنگا نہیں لگنا۔ نواباں کول اساں اے پچھنا لازمی ہے کہ تساں افطاری کس وجہ سے دے رہے ہو؟ ہاں، کیڑی وجہ سے؟ او تے ظاہر ہے لازمی پچھساں تے او تھوڑا اس بھائی اس یا اوہے بان۔ او باسن، او بہتر باسن۔ او بہتر باسن۔ گھر سے جساں، او اساں کی بہتر مشورہ دیسن تے کیاں افطاری رکھی ہے، کیڑی وجہ سے رکھی ہے؟ تے باقی ماشاءاللہ اساں چیک کرائی رہے ہیں ارد گرد نا ماحول، پھل شل نکلتے۔ چٹے پھل تکو بیک گراؤنڈ اتنے سوہنے لگنے۔ کوئی ماخی شاخی لوڑیا نہیں کونی؟ ماخی جے تک اتنے مکھیالی اچھا تے پھر میکی لبھے نہ کوئی پچھا دوڑنا سونا۔ اسلام گڑھ آنے پابندی لگی گئی ہے۔ ماخیاں پر؟ ہاں، ماخیاں کوئی باہر بندہ نہیں اچھی سکنا اتھا ماخی لانے واسطے۔ صحیح گل ہے۔ تے باقی اساں سوچیاں علاقے نے کوٹھے چوارے چیک کری رہے ماشاءاللہ۔ ماشاءاللہ رونق ہے جی سچے علاقے نے گراں چ۔ اساں رونق ہوئی ہے، پہلی رونق ایسی ہے۔ پہلے بھی انہاں نے رونق سی، ہن بھی رونق۔ ہن زیادہ رونق ہوئی گئی ہے۔ ہن زیادہ ہوئی گئی، ہن تعداد بدھی گئی نا۔ ہن تعداد سب بدھائی اوڑی نا۔ ہاں، اللہ نے ہور ہمت دے جی، میں تے یہ گل آخاں۔ تے باقی فل ریڈی ہو ساں؟ میں فل ریڈی۔ تسمے شسمے کوٹسو یا؟ تسمے او بھلا ہوا گئے ساں اساں۔ ہاں، ہاں، افطاری۔ افطاری پر۔ او نویاں چپلاں لائی تے گیا اس طرح۔ او بھائیے کسے نی کوئی ضرورت ہوئی سی، او ماڑیاں لائی گیا تے اپنیاں پرانیاں لائی دئی گیا۔ میں افطاری میکی کوئی پئی 4000 چ۔ چاچا، جتیاں ہر جگہ ہی رولا ہے۔ نماز پڑھنے سے جاؤ اتھا جتیاں چوڑی جان، جمعہ پڑھنے سے جاؤ اتھا جتیاں چوڑیاں، افطاریاں کرنے سے جاؤ تاں جتیاں چوڑیاں۔ بندہ جائے تے جائے کدھر؟ اے بڑا دود بنی گیا۔ میں ہن اے لائیاں واں، اے میں مجبوری لائیاں واں۔ ہن ٹھیک ہے، ہن چوری نہیں ہونیاں۔ ہن انہیں کی کوئی تکنا بھی نہیں، چوری تے کرنا رہیا دور۔ تے لائی تے ایہا جایا کرو نا۔ ہن ایہا لایا کرساں، ہن اگے عید بھی لگی سی تے اتھا بھی تھوڑا بچ بچا کریا ہے۔ اتھا تے گھر ہی لائی تے جاساں، پیدل جانا پیسی۔ اے مونے او بھی پیدل ہی اچھنا پیسی۔ تے باقی بہنے آں موٹر سائیکل کک مارنے آں تے جلنے آں نواباں نے محلے۔ موٹر سائیکل پر بیٹھے آں تے اساں پہنچی آئے آں زمان چوک۔ ڈاکٹر صاحب ہوراں تے اتنا پکوڑے سموسے پیک کرنا شروع کری گھندے، بلکہ چپس ہی سارے پتہ نہیں عوام چپس کی زیادہ پسند کرنی ہے اور اسے چیزاں جانی کونی ہے۔ ڈاکٹر صاحب عوام چپس بہت پسند کرنی ماڑے خیال۔ تے ورائٹیاں انہاں لائیاں ہوئیاں چار پنج، سموسے، رول، کباب، پکوڑا، چپس اور چکن سموسا، تے نال ہی انہاں گھیو وی سٹیا اور عوام کی تازے اور فریش سموسے اور پکوڑے بنائی تے دئی رہے۔ کتنا آرڈر لگا چپساں؟ کلو، 2 کلو؟ تل گئے جی چپس۔ اے 1.5 کلو ہے۔ ڈاکٹر صاحب نی آواز اس ویلے ڈاؤن ہوئی ہے، شادی ہوئی ہے، بھائی پھر کیا ہوسی ہے؟ سیدھا آواز نکل ہی نہیں گیا، اکلے ہو جاسن ہے۔ ڈاکٹر صاحب، کیا وجہ تساں آواز کو نکلنی پئی؟ روزہ کوئی زیادہ تو نہیں لگا تساں کی؟ انہیں لگا ماڑے خیال روزہ۔ پہلوں اے تولنا ہے تے پھر تیار کری تے دینے۔ اے گرم کری تے دینے پے، تیار کری تے دینے ہو؟ ہاں، گرم کر کے دینا پیا، وہ تیار ہے نا یہ۔ اچھا، وہ تیار نہیں، فرق ہے۔ اے ہاف تیار ہے جی۔ اے ہن ڈاکٹر صاحب انہیں فل تیار کرن گے تے پھر جیڑا انہاں آرڈر لگا انہاں کی دیسن تے او عوام چلی جاسی ہے گھر اور افطاری کرسی اور ڈاکٹر صاحب انہاں کی دعاواں دیسی ہے کھلیاں کہ انہاں نی شادی جلدی ہوئے۔ او تے ویسے بھی ہون گیا۔ بڑا نام بجھی تے اساں آیا نواباں نے محلے۔ اج اساں تکو افطاریاں نے رولے کسا پے رہے جی۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام، سناؤ۔ اللہ نا شکر، سو سے ٹھیک ہے؟ بہترین، میں تساں کی جناب ایسی ہانڈی کھوالی رہیا۔ صاحب، نام پہلی دفعہ سنسو تے نال پہلی دفعہ کھاسو بھی ہے۔ اس بعد کھانی نہ گئے۔ اس تو بعد کھانے نہ۔ توبہ، توبہ کرساں پھر۔ نہ، نہ، بہترین قسم، انشاءاللہ بس ریسیپی شروع کرساں، پہلے افطاری کرنے آں نا۔ اچھا، ہن جب بنسی ہے؟ ہاں، بنسی نا۔ میں کیا بیا سی چاچا؟ میں موٹر سائیکل رہن دیا۔ نہیں، نہیں، او چولہے بزی ہے نا، ذرا کوئی گھر والے لگے ہوئے نا۔ تے میں ذرا کی لی، او دستی بنی جاسی اس نے کڑا۔ چکن چرسی کڑاہی ساں آپ ایک وار ساں۔ اج بہت ہی گرینڈ افطاری ہونے والی ہے۔ نہیں، ایڈی بھی کوئی۔ دو افطاریاں چھوڑی تے آئے ہاں، اے تیسری پر آئے ہاں۔ اوہو، تری پر آئے نے جی۔ جی، جی۔ کیا؟ ہاں۔ بنسی ہے جی۔ بنسی نا۔ اساں واپس جلے ہاں۔ چلو۔ اے کیا طریقہ ہویا جی؟ پہلے کیا کھاس؟ دیہاڑی 3 بجے اساں آخی تے۔ ہاں۔ تے ہن آنے ہانڈی بنتی کونی ہے۔ ہاں، تو پاسا نا۔ پکوڑے، چپس، برگر، ایک چکوچوریاں، چکن، ایویں۔ اتھے اساں پیٹ بھرنا جاسی تے کیا کیا کھاساں؟ روٹی کھانے ہیں۔ ٹھیک ہے، روٹی کھوالی اڑسن، کوئی ٹینشن نہیں چاچا۔ بے سینا جی گپ مارساں۔ نہ، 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 نہ۔ ہاں۔ یہ غلط گل، میں جیسا روزہ کھلسی۔ ہاں، میں نصیب کر سوڑا، کر سوڑا۔ ایسا تو مسئلہ ڈانا۔ ہوئے، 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 اساں اپنا کم شروع کرنا تو شروع۔ اللہ، پھر چکو چک۔ ہاں۔ بڑی خبر ہے۔ ہاں، تے میں اساں بزی لوگ ہاں، فری لوگ نا۔ اللہ۔ اساں نے سو کم ہونے۔ اے خالی فون چاہیے، اساں پھرنا کم نہیں ہے، اور بھی کم بڑے۔ کرنا پینا نا، کیا کرنا؟ چاچا، پھر کیا کرسو اس طرح؟ جلاں یا؟ میں تو موٹر سائیکل کھلتا۔ نہ، نہ، اے موٹر سائیکل کھلتا ہوا چاچا۔ یہ سارا کچھ اتھے ویڈیو اس نے بنائی ہے۔ نہیں، نہیں، ماڑی گل ہے، ماڑی۔ اچھا، اج افطاری کس خوشی دے رہے ہو سو؟ ویسے میں کافی دن ہوئی گیا سب کٹھے نہ ہوئے۔ اے ساں کی کوئی لاسٹ پر یاد آئی ہے؟ نہ، نہ۔ ہاں۔ جھوٹ نہیں بولنا۔ جھوٹ۔ افطاری نا ٹائم ہے، جھوٹ نہیں بولنا۔ کیا ہے؟ کس وجہ سے افطاری اج دے رہے ہو؟ اساں نے یاد کس طرح آئی گئی؟ ویسے قسم ہے، ویسے میں دل کرتا، میں چلو بلائی کنے۔ دل کرنا سی۔ چاچا، میکی اڈنی اڈنی خبر آئی ہے، اج عثمان اعظم کول ویڈیو کون سی ہے؟ نہیں، ایسی گل نہیں ہے۔ نہیں، چلو، اگر میں تساں کی نہ بلانا تو میں گھر ویڈیو، ویسے میں ہانڈی بنانا سا بنائی گی نا، میں چلو سنگی دوست بے گپ شپ ہوئی جاسی۔ کیڑے سنگی دوست؟ دو بندے نے سنگی ایک دوست۔ چاچا، ایک کم تو کم زیادہ نہیں، 15، 20 بندے۔ نہیں، ایڈے میں ٹائم نہیں ہے میرے ہن جتھے اساں سدیا، اساں سموٹھے مڑا، کتنی بڑی افطاری سی۔ کیا؟ گرینڈ افطاری سی۔ گرینڈ افطاری کیا سا؟ سب کچھ ہے سی، سب کچھ۔ دنیا نا ہر بندہ اتھا ملا یار۔ کروڑیاں بوٹیاں، او لمے رول، او چھوٹیاں بوٹیاں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ سارا کچھ سی۔ سارا پیزا، ادھر ٹینٹ بھی نال ہے۔ پانی شانی شروع۔ آ لا، بھائی جاؤ، تھکی جاسے نا، بھائی جاؤ۔ سٹ ڈاؤن۔ آ لا، پتہ۔ پتہ لاؤ، پتہ لاؤ، ٹائم تھوڑا رہ گیا۔ مہمان بڑے دوروں آئے، کھانے پینے والے بندے۔ بھائی، میں ویڈیو تے چلو نہ بنانا لگا، میں ماسٹر نی ویڈیو تے۔ کیا یار، ویڈیو بنانا، میں سائیں پوری ٹائم گن۔ چاچا جی، تساں ویڈیو کیوں نہ بنائی رہے؟ کیا وجہ؟ ایکچولی میکی تے ویڈیو بنی، 10 بندے نے نا، بھرا، سنگی، دوست۔ او تو سنگی اسا نا، تو کس نے؟ اساں دو بندے سدیا سے۔ ہاں۔ تے سوچو۔ اور کچھ کیا سنگی، سو ماڑے قریبی سنگی تساں آئے ہو۔ اتنے بندے چھوڑی تے اساں اتنی بڑی افطاری چھوڑی تے اتھا آئے ہاں۔ ماڑی بھجی۔ ہاں۔ قریبی اساں آں۔ ہاں۔ جتھے چنگا جشن ہونا نا، اتھا اساں جانے ہی کونا۔ کیا کوئی سائیں نال نہیں کر رہے؟ اے کوٹھی سی۔ اے رٹا۔ ہاں۔ ہاں۔ تساں سے میں پنڈی جاساں۔ بجھ نا، میں پنڈی نوں کوئی نہ گزارا۔ تساں قسم چاؤ نسوڑی نی۔ کوٹھی، پنڈی میں کی جاساں؟ تساں ایسا میں گڈی، اس دے گٹھے گئے ساں سرکھی، جلا واپسی بھی رہساں، سو میں جاساں پنڈی، میں سا میں گھر رٹا کم بننا نا، اے تے پتہ نہیں۔ تو تاں آخی تاں سکنا سے نا، آخیا ہی کوئی نہیں۔ میں پنڈی جاساں، پھر میں پھر کیسے آہاں چاچے کی؟ اپنیاں نہ چھوڑو، اپنیاں نہ چھوڑو۔ دنیا نی شہر سی جلا چاچا، تو اتنا نہیں کھائی سکنا۔ تے جتھے تکن دا تھے نا۔ ہاں۔ ہاں، چلو۔ جتھے کوئی نہ جائے، اتھا چاچا جائے۔ سیٹنگ کری گئی۔ جتھے کوئی نہ جائے، اتھا چاچا۔ پکی کر۔ او تے جلیا نا پر۔ آلا مکان سیدھا اور گیٹ کھلیا ہوا۔ اوکے، ملتے ہیں۔ باہر اٹھی تے اساں اندر آئے ہاں۔ تے جس افطاری پچھے اساں افطاریاں چھوڑی تے آئے ہاں، او اساں تک سموسے، دو سموسے، دو پکوڑے۔ کتنے؟ تساں بندے کتنے ہو؟ قسم سے کھانے والے بنو، میں 50 کھوالی اٹھساں، بس کلے پھر کھانے پیسن۔ جے میں کھائی رہا تو پھر؟ نہیں کھان ہونے۔ تو اگلی بار جے میں کھائی رہا، جے میں کھائی رہا، تو اسی چھوڑ، تو اسی چھوڑ۔ سموسے نی گل کر، جے میں کھائی رہا تو؟ 50 سو کول نہیں کھان ہونے۔ 50 نی گل نہیں، اجے تو رکھے، انہاں نی گل کرنا پیا۔ نہ، نہ، میں وہاں کھانے والے بنو، میں 50 سو کلے کھوالساں، پھر کلے کھاسو۔ اس تو بعد دو چپس۔ اے دو چپس ہے؟ دو ہی ہے۔ بندے تکو نا کتنے پکوڑے بھی ہے۔ اجے تہاڑے کلو چپس ادھر بھی رہنے ہیں، پتہ ہی نا۔ او پینڈنگ ہے نا۔ ایسا ہوا ہے کیا؟ اس واسطے چار نہیں کھان ہون گے ماڑے کول۔ کلو چپس ماڑے کول نہیں کھان ہونے۔ ماسٹر جی، روزہ کھولنے ٹائم افطاری نا چیز اصل ہے ہونی ہے۔ ہاں، جوس۔ کیا جوس؟ ہاں، جام شیریں۔ پر اے گرمیاں چ ہونا، سردیاں چ دل ہی نہیں کرنا۔ پینے آں بھائی، روز بنانے آں۔ سا کہنو چھوڑنے؟ سا کہنو چھوڑنے؟ ایوری ڈے، ایوری ڈے بننا۔ اج اساں آئے آں نواباں نی افطاری پر، تے نواباں نی افطاری اج اساں کرساں انجوائے۔ اے اجوا کھنجور ہے۔ نہیں، دوئی ہے، دوئی ہے، ایویں کیسے جھوٹ نہ ماریا کرو، چاٹ۔ چاٹ تے تساں اپنے ساتھ بنائی نا، ظاہر سی پتہ سی میں دہی والی کھانا کونی۔ یہ بیان اپنے ساتھ بنائی۔ تساں نہ چٹنی کھانے ہو، نہ دودھ کھانے ہو، تساں بندہ دے کے ہے۔ جی، جی، میں افطاری چھوڑی تے آیا ہوں، اتھا میں یہ دین آ دودھ والی چیز، دودھ۔ کوئی چیز ہے ایسی ویسی؟ ایسی ویسی کچھ بھی نہیں چیز، اگر دینے بک دینے، اپر بہو ہے۔ اے نہیں، ساریاں چیزاں دودھ مکس کری انہوں نے۔ اے دودھ نہیں، کریم ہے۔ کریم ہے؟ چلو پھر سوچنے ہیں اس بارے۔ باقی ماڑے خیال روزہ کھلی گیا، پڑھو بسم اللہ جی۔ او پھلا ہویا جی، باقی بسم اللہ پڑھنے ہیں جی۔ بڑا انتظار کرنے سے بعد، بڑا انتظار کرنے سے بعد، تقریباً 1.5 گھنٹہ انتظار کرنے سے بعد اے چرسی ہانڈی آئی ہے۔ ہاں جی، چرسی ہانڈی آئی۔ تے کھانا بھی آپ ہوئی ہے۔ تے ظاہر ہی گل کھاساں تاں۔ پہلے مہماناں ہی پوچھنا یا؟ تساں اپنی پلیٹ دسو نا بھائی، نے نا۔ کتھے ماری او تے پئی وی نا۔ نہ، نہ، اے دسو، ادھر چھپایا ہوا، تک چھپائی ہونی نے۔ خالی پئی وی ہے۔ ہاں، چلو ٹھیک ہے۔ بندہ پہلے مہماناں ہی پوچھی کنا یار۔ نہ، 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 اے لاڈ کونی۔ سا روٹی اساں کتنا انتظار کرتا؟ گھنٹہ تقریباً۔ گھنٹہ نہیں، زیادہ ہے۔ نہ، گھنٹہ کوئی۔ اذاناں کتنے بجے ہونیاں؟ پتہ نہیں اذاناں۔ 8 بجے۔ 6 بجے تے کتنے بجے ہونیاں؟ اے تے عشاء نیاں نا، مغرب نیاں۔ 6 بجے تے ہمیشہ 20 پر۔ ہاں۔ تے اس ویلے کتنے ہوئے؟ 8۔ 7:30۔ 7:30 نہیں، 8 ہوئے وے۔ فون کٹو، فون کٹو۔ 7:50۔ ہاں، تے 8 ہی ہوئی گیا نا۔ وہ پھر زیادہ ٹائم لگنا نا۔ 1.5 گھنٹہ انتظار کرایا ایس ہانڈی ماریا۔ کیا ناں ہے اس نا؟ چکن چرسی کڑاہی۔ چکن چرسی کڑاہی۔ چرسی کڑاہی۔ چکن باہر جاسی، چرنے تے باری۔ ہاں، چرسی نال اساں کنی اساں کوئی تے کڑاہی وچ ہی۔ ہاں، نہیں، کیا ضرورت ہے، آ تکی کنا ہے۔ چلو جی۔ چلو جی، باقی کھانے آں۔ چاچا کھائی رہے ماڑے خیال آلموسٹ ہی۔ ہاں جی۔ چاچا، کیسی بنتی ہے؟ ماشاءاللہ، زبردست ہے جی۔ پیسے پورے ہوئے یا کونی؟ پیسے پورے ہوئی گئے۔ پٹرول پتہ نہیں کتنے ریٹا وچ ہے؟ اے 321 روپیہ۔ تے پورے کے؟ نہیں ہوئے۔ نہیں ہوئے نا؟ چلو جی، باقی کھانے آں، انجوائے کرنے آں، تد سائیں ملنے آں بریک سوں بعد۔